حب ءِ دمگ مدینہ کالونی ءَ ناشناسیں سلاہ بندیں مردمے تیرگواری ءَ ورنے بیران، لاش حب اسپتال ءَ سر کنگ بیتگ۔ اے حوالہ ءَ چہ آہانی گوشگ انت کہ حب سٹی ایریا ءِ دمگ مدینہ کالونی ءَ ناشناسیں سلاہ بندیں مردمے تیرگواری ءَ وسیم نامی ورنے ٹپی بوتگ، ہما کہ آئی ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ مقتول ءِ لاش حب اسپتال ءَ سر کنگ بوتگ۔ حب ءِ دمگ مدینہ کالونی ءَ ناشناسیں سلاہ بندیں مردمے تیرگواری ءَ ورنے بیران، لاش حب اسپتال ءَ سر کنگ بیتگ۔ اے حوالہ ءَ چہ آہانی گوشگ انت کہ حب سٹی ایریا ءِ دمگ مدینہ کالونی ءَ ناشناسیں سلاہ بندیں مردمے تیرگواری ءَ وسیم نامی ورنے ٹپی بوتگ، ہما کہ آئی ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ مقتول ءِ لاش حب اسپتال ءَ سر کنگ بوتگ۔